سامین محترم، یہ تھی مار غلام رضا دادوانا جو بھی آپ سے خطاب فرما رہی تھی قبل اس کے کہ قبلہ کعبہ آپ سے خطاب فرمائی کی اعلان ہے 26 سفر اسی محمد کا کسری رضا بخاری اور کوٹنٹ میں محمد عباس کمی گئی اور صابر جناب جابر عباس کے عظم محمد سنشاہ اور دیگر متحانی آل محمد خطاب فرمائیں گی آپ تمام علیم سے برپور شرکت کی صدا ہے مجلس ہزار ٹھیک 10 بجے شروع ہو جائے گی ایک اور اعلان ہے 7 دسمبر با مقام الحسنین چاؤ بیوالا حاجی فخر عباس نعیم کے زیر اہتمام مجلس ہزار کا انعقاد ہوگا جس میں سید محمد حسین شاہ مشتاق حسین شاہ افجان حسن رضا ہاشم ساجد عباس شاہ اقبال خان بلوچ اور دیگر مداحان آل محمد خطاب فرمائیں گے آپ تمام امین سے بھرپور شرکت کی صدا ہے تشریف لاتے ہیں ذاکر علی با متاحی آل محمد قبلہ کعبہ محترم المقام بحر المصیب قاری القصید عزت ماں والی متمت جناب بابا سید اسد عباس شاہ صاحب آف چکٹ ہتی سلطان الذاکرین جناب بابا خادم حسین شاہ کی کشبو بابا زی بلند سانہ بسم اللہ بے حق کے بسم اللہ بے حرمت کا بسم اللہ بے فضل کا بسم اللہ اللہم کن ولی کا حجت ابن الحسن صلوات علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزق طوان و تمتیہو فیہا طویلہ یا رب الحسین بحق الحسین عشف صدر الحسین بظہور الحجت القائم ادرکنی فی سبیل اللہ بحق سید آبانی مجلس میرے بھائی پروفیسر جعفر رضا انہ بھائیاں عزیزاں بزرگان دی سائے محنت حاضرین مجلس مومن مومنات برایا قبول فرمائے آمین سارے جتنے قدم ٹر آیا ہو ہر قدم تے اللہ تھوڑے گناہ معاف فرمائے جو بیمار بیٹھن صحت عطا فرما جتنے مقروض ان قرض ادا فرما بے وارثاں دی محافظت فرما ساری لکھاں دی آخری دعا ہے سرکار حجت دا ظہور فرما اس قابل بنا امام دی زیارت دے قابل ہو جاوی ہے سارا شمار خون حسین دا بدلا گرن والج کرے مری حسین حسین کر دے اٹھی بھی علی علی کر دے دامن پنجاں دے بارہ دا ہوئے ہتھ علی والا دا ہوئے صلوات یک زدا ہو اللہ آپ سارے بولو اللہ کا نام بلند ہے یا رسول اللہ یا علی علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد جس کریم دی صفحہ ذات بیٹھے ہو اس بادشاہ دا نام حسین ابن علی کڑہٹا گردن واد ملنگ موالی حلالی بیٹھے ہو 4-17 پڑھ کے نوکری میں شروع کرنے لگا بے چین دلان کو چین دے دے شاباز بے چین دلان کو چین دے دے نبی نہ آوے تے نین دے دے سوالی آوے تے ہک جو منگے حسین پترہ دی لین دے دے چین دلوں کو چین دیندا ہے نبی نہ آوے تے نین دیندا ہے سوالی آوے تے ہک جو منگے حسین پتراں دی لین دیندا ہے لو میں بخل نہ کراں شہید ملت بھائی محسن نقوی انہاں دا ایک شعر پروفیسر صاحب میں جناب دی جھولی وچ پاونا ہے توجہ اس سزا لکھی ہے بھائی منکر علی دی سزا کیا ہے وہ ادے پیے جو گھول کے قرآن بھی اگر موسم ادھر میں مانا کر دے وہاں کہ اگر وہ بندہ قرآن گھول کے پی چھوڑے پیے وہ گھول کے قرآن بھی اگر موسم جنت تمہیں گئے پیے وہ گھول کے قرآن بھی اگر موسم مریض بغض علی کو شفا نہیں ہوتی بسم اللہ
الجنت للمواهدين بڑھو سلوا کاریگاری وہ منگوایا ہے بے اس نے کیا پتا ہے لیکن یہ کمپیوٹر چلا بنا ہے نا اس تو بڑا کاریگر کو نہیں ہو کوڑ ہٹ گیا کدا اسی نظر بے دلیل عبادت ہے چلو پڑھو سلوات گزارا کراوا جڑا ہے ماشاء اللہ سلوات تھکی ہوئی پہ پڑھ دیو خیر تو ہے Casa
میں صدقے تھی پوا جیڑی نت پوچھتی ہے بیمار کڈن دے ور لحسن سجاد بھین کو دس نیڑے قیدی شام آدھے مر وین یا قیدا چھٹتی اچر میں باکر دا بابا آدھے میری بھین کوئی ونجے یا نہ ونجے تے نہیں ونجنا میں بچ ملا کرا دکھائے میرے پاس نٹ سوال کریا پوچھ دے شام وچ سب گئی میں پڑھ چھوڑا تے سن چھوڑا اللہ تینو لے ونجے شام وچ اتنے تک کہ شیعہ نو موت نہ آوے جتنے تک تحلیل سیدہ نہ چمے جڈا شام ونجے نا سید دی گل یاد کرے معصوماں دی مزار دے سراں دی والے پاسوں ایک عربی چکتا لکھا ہویا ہے جس دا ترجمہ ہے بابا او میرا تسا بابا میں تے کو گلیندے شام تھک کے سم پیا آیا میرا اللہ میں بیٹھ ملا کرا میں لگ دفاع کا ہاتھ نہ بن ہاتھ کیوں بنے رہے معصوما دی بابا تے کو لبدے تے کو گلیندے تھک کے میں شام سم پیا بابا میں کو ڈر لگ میں بیٹھ ملا کرا بابا میں تیرے سینے تے سمر دی آدیاں مٹیاں تے گزرے دی رہی ہاں اللہ اکبر آج رات کا ٹائم آئی کیونکہ آج ہے 13 سفر چیلم دی مجلس سے دکھائے میرے پاس ہے آج رات کا ٹائم آئی اس بغیرت تے بغیرت سپاہی آیا ہے پیو تے پتر بیٹھے ہیں گلی دسنا ہے جو قید رہا کیوں کی تھی میں مت ملا کرا آج رات کا ٹائم آئی میرے وطن دے شریف ہو شیعہ سنی بیٹھے ہو آج رات بھاوے ہو ویا کوئی پیو تے پتر دی اتنی محبت ہے جدے سجاد ونجے آ باقر نال ویدا ہے سمجھے کرو نا لفظ سمجھے بھاوے آج رات ہو ویا 5 سالاں دا باقر پیو دے نال ویدا ہے اج 7 قدم دور ہا آیا میرا اللہ بیمار کوشش کیتی ہے جو کڑی تے کڑی نہ لگے اے ہائی ادب دی ذاکری بابا ٹھتی اللہ پردائی بیمار کوشش کی تھی گل اچ توکن پیر اچ بیڑیاں ہاتھ اچ کڑیاں ہن اٹھ دی جا تے ظلم دی کڑی تے کڑی لگی ہے کونجا پہاڑ نبوت دیاں مچھلیاں دریا اے وحدت دی سونی ہے کی تھی ہر تو پہلے زندان دا جنگلا اس نہ پے جڑی پیو دی آدی پھیوالا ہے مچھا جنگلے تے مار کے آدھی ماں مر ونی وت کیڑے پاسے آدھے اما پیشی میری سین آدھی لال دی تے بھی پیشیاں تے رات بھی پیشی باکر دا بابا اچھا رن آدھے اما راتی انہ دیا پیشیاں ہون دیا جنہ دا وارث کوئی نہ ہوئے ہائے کر چا ہائے کر چا آدھ رات دا ٹائم آئیو میرے وطن دے غیرت مندہ ہو پر خلوص صفے علا بچھائی بیٹھے جنہ دیا لاشاں دھوپتے رہی ہیں تے بھیڑی چپ کر کے نالو لگی ہیں تیرے تے رومن دی پابندی کوئی نہیں اجے 7 قدم پیو پتر دوراں کمینہ کرسی تو اٹھا ہے ہاتھ بن کے آدھے سجاد میں بھول گیا تو چپ کر گیا ہے بے غیرت آنکھ میں بھول گیا پیو پتر مٹی تے جھڑ پہ اچھا رو کے آدھے ہون جو آدھے بھول گیا میری بھیڑ والا تھی میرا اکبر ویر والا سی آدھے سجاد اس واسطے تکلیف نتیم زیور واپس کر کے دی جتنے بطن تیوال وائن امام دی آوازی پہ غیرت میں کوئی کلہ ہوں میرے نال میرے پیو دی آدھی بھائی والے جتنے تک میں کو پھوٹی نہ کھا ہن تا میرا مزاج شام نال ملے میرا وطن ہوئے جتھے بھیڑ زیادہ ہوئے جتھے لوگ پتھر پر بسم اللہ کرا میں ویڑ دے قریب آ گیا اللہ اکبر بغیر تا دے ون پھپھی تو پوچھا نالے کڑیاں واپس کر اگے نالو چوکھا روندا آندا اے جیویں جو آندی بھائیوال کھلوتی اے تے انتظار اے میں دیاں دے پردے قربان کرا ہاتھ تہن آلیاں دے پسے گردن بتھے ہوئے آیا میرا اللہ بسم اللہ کرا شام غرق ہو جاویا
میری سین دی جتی شام نہ جاویا میں بسم اللہ کرم دکھا وین سید سنو تے میں وین مکا کے تے میرا انہوں میں پرچ دیواں چونکہ اس کا بھی حصہ ہو بڑے دکھائے میرے پاس ہے واپس ولے تے پھوپھی پچھا زیادہ اما کمینہ آد ہے وطن تے ول ون آیا میرا اللہ آیا میرا اللہ بیبی علی سجاد کیڑا وطن تے کہندا وطن جڑا ولے تے تھوڑے جے دے وار ہتھ تے چاو کے کمینے دے سامنے I'm gonna go.
اور دیگر جو اس خان وادہ کے سہ مالک تمام کی زندہ گانی انداز فرمائے کائنات کی مالک رسول کی زخمی بیٹی انکوائری